او کالر جوڑ جا۔ بسم اللہ سئیں۔ استاد پتافی۔ ریڈی۔ ہنڄے میں تہاݙے امتحانیں دے قابل نمھی، امتحانیں دی کئی انتہا ہوندی ہے۔ جیویں توں، جیویں توں۔ امتحانیں دی کئی انتہا ہوندی ہے۔ جیویں توں۔ میں تہاݙے امتحانیں دے قابل نمھی، امتحانیں دی کئی انتہا ہوندی ہے۔ جیویں توں۔ سال گزرے زمانے دی نت عید ہے، میکوں اے نئیں پتہ عید کیا ہوندی ہے۔ ݙینہہ گزردے زمانے دی عبرت دے وچ، رات جاڳݨ دی میکوں سزا ہوندی ہے۔ جیویں توں۔ میکوں زندگی نال وی کوئی پیار نہیں، میکوں خود اے جو اے بے وفا ہوندی ہے۔ ہاں، جیویں توں۔ تیݙیاں محرومیاں ݙیکھ تے آکھداں، تیݙا در چھوڑ تے بے نوا تھی ونڄاں۔ نعوذ باللہ کہیں ݙینہہ اے خیال آ ویندے، توں بشر تھی ونڄیں میں خدا تھی ونڄاں۔ کیکوں اندر پھلور ݙکھاواں، دلبر دل اغوا کر ڳیا ہے۔ جیویں توں۔ کیکوں اندر پھلور ݙکھاواں، دلبر دل اغوا کر ڳیا ہے۔ لالچ پیار دی ݙے تے میکوں وت ہک وکھرا دا کر ڳیا ہے۔ اور خالق نے احسان چا کیتے، اڄاں وی میں خوش نہ تھیواں۔ میکوں سڄݨ مبارک ݙیوو، ناں دا خالق ہا کر ڳیا ہے۔ جیویں توں۔ کیا کہیں نال کریجن ریساں، اے ہن ساریاں سیت دیاں ڳالھیں۔ اساں اٹ کٹ دے وچ رہ ڳیوں، وچوں فائدہ ٻیا کر ڳیا ہے۔ واہ۔ کیکوں اندر پھلور ݙکھاواں، دلبر دل اغوا کر ڳیا ہے۔ جیویں توں، جیویں توں۔ اے ہک چار شعر آ ڳئن، دنیا جیڑھی لڳڑی بݨی ودی ہے۔ ہاں، ایں دنیا دے بارے تاں آکھ۔ ایں موضوع تے میں تہانوں چار شعر سݨیندا پیاں، ول اڳوں محبت، اخلاق، رسوخ دے تہانوں شعر سݨا ݙیساں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، ٹھیک ہے، جیویں توں۔ ہنڄ اݙدے پکھی اسیر کر ݙیندن۔ اݙدے پکھی اسیر کر ݙیندن۔ ہاں۔ اہل دل کوں فقیر کر ݙیندن۔ جیویں۔ رب بچاوی ضرورتیں توں، ضرورتاں وی بے ضمیر کر ݙیندن۔ واہ استاد، واہ، واہ۔ ہووی خیر۔ جے جرات ہئی خود مار تے کھا، ٻئے دی ماری سٹ گھت۔ جیویں توں، جیویں توں۔ غور کریں۔ کیویں آکھے سئیں؟ جے جرات ہئی۔ خود مار تے کھا، ٻئے دی ماری سٹ گھت۔ جیویں توں۔ جیکوں مرض ہجر دی ویہڑ ونڄے، اوندی کرݨ توں کاری سٹ گھت۔ جیویں توں۔ جیڑھا نمک کھا کے نمک مردار بݨے، اوندی خذمت داری سٹ گھت۔ وے جیڑھا یار جیب دو تاڑ تے ٻہے، اوں یار دی یاری سٹ گھت۔ واہ استاد واہ۔ سچ آکھی، سچ آکھی، سچ آکھی۔ نہ پتھر دل تھی محبوبا، تھی موم ذرا کر تݙ نہ۔ واہ استاد واہ۔ چپ کر فنا، چپ کر۔ 2 منٹ۔ تسی ساݙا یار اے رنگ وچ بھنگ پا ݙتی تاں مزہ ٹٹ جاسی۔ نہ پتھر دل تھی محبوبا تے تھی موم ذرا کر تݙ نہ۔ ہاں۔ میکوں ݙیکھ اجڑدا جیند جی وی، اتھے ول ول غیر کوں سݙ نہ۔ میݙی مہر وفا دی ٻوٹی کوں، اتھے پاݨے سودھا تھݙ نہ۔ اے قیصر مسئلہ ہے غیرت دا، ہتھ کسے ہور دے اڳوں اݙ نہ۔ ہائے ہائے۔ جیویں توں، جیویں استاد۔ جیویں، جیویں چرتک جیویں۔ اے ڳالھ ہک آ ڳئی ہے سئیں مت دی، ایندے اتے ذرا توجہ کریے۔ اڄ کل دے دور اچ بہتر ہے بندہ کہیں نال سنگت نہ لاوے۔ سوہݨے، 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 چپ کر، چپ کر۔ بس بھائی، کون ہے تلاوت کرنا بیٹا؟ چپ کر نا یار۔ کوئی شے کرنا۔ اڄ کل دے دور اچ بہتر ہے بندہ کہیں نال سنگت نہ لاوے۔ بالکل۔ تے چنڳا او رہندا ہے اس دور دے وچ جیڑھا اپݨی عزت بچاوے۔ اوہے سڄݨ وی ان تے چھوڑ ویندن، بندہ جئیں نال پیار چا پاوے۔ غمگین صنم لڄپال ہووے، بندہ بے شک جان مراوے۔ بالکل۔ اے عشق معشوقی دے تفیلوں دو تین شعر پڑھدے پچھے بس کرنے، مزہ سکون نہ آوے تے پچھے محفل کوں بھنسوں چا سئیں۔ ہاں، ہاں، بالکل۔ ہک عاشق آ تے ہک معشوق، عاشق معشوق کوں آکھے یار ایݙے اوݙے وینے، میݙے کولوں کیوں نئیں آندا؟ معشوق آکھے تیݙے گھر دا راہ ٻہوں دور ہے، میکوں کار گھن ݙے، پچھے میں آواں۔ عاشق اتنا کنگال آ کہ اوکوں گݙیں دی طاقت ہی کوئی نئیں۔ توبہ۔ سݨو پچھے عاشق معشوق کوں کیا آکھے؟ ہاں۔ آکھے سی، میݙے گھر اچ کوئی جو شے کائنی، ماری اڄ تئیں کہیں سندھ کائنی۔ ہاں۔ وے سندھ کیا مارن، سکھݨی جھوپڑی اے، کوئی محل مکان یا کندھ کائنی۔ اوہا چھل دے نال ڈھہہ پوندی اے، ڈھہے کیوں نہ، کوئی جو اوندا بندھ کائنی۔ بس قیصر دل آکھ آویں پیا، جتی توں آہدیں اتی پندھ کائنی۔ ہاں۔ بالکل، بالکل، مشورہ۔ تے معشوق دی فرمائش پوری تھئی نئیں، اوکوں کار ملی نئیں، اوندا جواب وی سݨو، سنگ دل محبوب جواب کیڑھا ݙتے؟ ہاں، جیویں توں، جیویں توں۔ توڑے توں جتنی منت کریندا رہ، میں نال غیریں دے پار ویساں، تیݙے سامݨے چنبے پا ٹرساں، ٻیا ݙیندا غیر کوں پیار ویساں۔ میں زندگی تئیں ہݨ نئیں ولݨا، متاں سمجھیں ݙینہہ ݙو چار ویساں، تیݙیاں موت دیاں منگݨ دعائیں قیصر، میں ہر ویلے دربار ویساں۔ ہیروی، ہیروی۔ عاشق آکھے معشوق کوں، جیلے پار ونڄݨ دا ناں گھندیں، ہر زخم تھی ویندے تازہ۔ ناں گھندیں، ہر زخم تھی ویندے تازہ۔ میں بسمل وانگ تڑپدا ہاں، جے نہ ݙیکھاں ہک لحظہ۔ میݙی الفت دا کریں چن ماہی، توں ہوں ویلے اندازہ۔ ایݙو توں ٹرسیں، ایݙو قیصر دا بس ہو جنازہ۔ توبہ، توبہ، خیر ہووے استاد۔ بھورا کوئی توں ہی آپ سٹ سڳدے کوئی۔ ہنجے جیڑھا پیار توں پکھی پالیا ہم، جݙوں تھئے اݙراک تے جھپیا ڳئے۔ ہاں۔ جیڑھا پیار توں پکھی پالیا ہم، جݙوں تھئے اݙراک تے جھپیا ڳئے۔ ایں سانگوں قلب شکستاں وچ وت سوز دا خنجر کپیا ڳئے۔ میݙا منظر ݙیکھ تے ہر سنگتی منہ پھیر کنی تے ٹپیا ڳئے۔ جݙاں قیصر میوے چڳن پاتے، لڑ منڈھ اچ رکھ تے کپیا ڳئے۔ تاڑی، تاڑی، تاڑی۔ مہربانی سئیں، جمعہ خان، مہربانی۔ ہاں۔ جو اے ڳالھ کبوتر دی آ ڳئی ہے۔ جی ہاں۔ ڳالھ سݨائی تے وچوں۔ جب انگلیں منہ اچ پا کھڑدے میݙے ایں حالات انوکھے تے۔ جب انگلیں منہ اچ پا کھڑدے میݙے ایں حالات انوکھے تے۔ جیڑھا پیار کیتم تھی خرچ ڳیا اے ایں ہجر دے موکھے چوکھے تے۔ انسان کجا میکوں پکھی وی نت رکھی رہ ڳن دھوکھے تے۔ قیصر داݨے چڳدن میں کنوں پر لڑدن غیر دے کھوکھے تے۔ ہیروی، ہیروی۔ ہنجے بھلا ہی کر بھلا ہوگا، برا ہی کر برا ہوگا۔ ہاں۔ جو ایویں ݙو ساتھیں نروار کیتے، ہک چنڳائی کیتی ہے، ہک برائی کیتی ہے۔ مختصر کر، بند کرݨے پئے۔ لکھے سے سئیں۔ جتھ پیر ہووی، اتھ خیر ہووی۔ مسکین تے دعائیں ݙیندے، شالا گھر وچ ݙودھ دی نہر ہووی۔ جیڑھے دھاندلی کیتی ہے، اوندے بارے لکھے سے۔ جتھ پیر ہووی، اتھ نانگ ہووی۔ نانگ ہووی، خجی وانگ ہووی۔ تیکوں اشتر روز دعائیں ݙینداں، سجھ ابھری قبر تے بانگ ہووی۔ ظالم ہے، ظالم ہے، ظالم۔ ٹھیک ہے، اللہ دی امان، بس، بس کریں۔ اے ہݨ اوکے، اتنا تے اتنا ہوئے۔ Do you want to continue? Continue کر، ٹھیک ہے۔ اتنا بڑا چلے ہوئے۔